السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي اوهان جيڪڏهن منهنجو چينل پهريون دفعو ڏسي ۽ ٻڌي رهيا آهيو ته برائي مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪندا بيل آئيڪن کي ڪلڪ ڪندا ۽ جيڪڏهن منهنجي آڊيو پسند اچي ته ان کي لائيڪ ڪندا ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ڪندا ڪتاب جو نالو آهي ڳائي پيو جاڳائي پيو سنڌي شاعري شاعر استاد بخاري ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ 1999 عيسوي وائي آهي ماڻهو مهڻي هاب او بابا ماڻهو مهڻي هاب محبت آب حياتي وتي ٿو تاڙيندو تيزاب او بابا ماڻهو مهڻي هاب وک وک اڏرن قرب ڪبوتر اک اک آهي عقاب او بابا ماڻهو مهڻي هاب جيئندي اڏندي ٻوليندي کي ڪير ڪري ٿو ڪباب او بابا ماڻهو مهڻي هاب خير به رب کان شر به رب کان سڀ ڪجهه پوء ته ثواب او بابا ماڻهو مهڻي هاب جيئو جيئڻ ڏيو پيئو پيئڻ ڏيو نڪتو هي ناياب او بابا ماڻهو مهڻي هاب هي جو سامهون سمنڊ بخاري هوندو هي به حباب او بابا ماڻهو مهڻي هاب هڪ ٻي وائي آهي ناد وڄن پيا گهر گهر گهو گهو ڪوٽ ڪرن پيا ٻڌو ڌو ڌو ناد وڄن پيا وڻ وڻ ڇا پر وقت وڄن پيا، ٺڪرن وانگر ڪنگرا ٺهڪن، تسرين وانگر تخت وڄن پيا، ناد وڄن پيا. ڏونگر ڏسجن واريء ٻورا، قهرن لاء قيامت ٿي وئي، لوها ٿنڀ ڪپهه جا ڦورا، ناد وڄن پيا. مزدورن جو ڪاڄ مچي پيو، ماڻهو سمنڊ ته لهرون جهنڊا، اوٿر اٿليو راڄ اچي پيو، ناد وڄن پيا. پورهيت سان به پر مار لڙي ڄڻ، مستقبل سان ماضي ڊوڙي، ڏاتر سان ڏهڪار لڙي ڄڻ، ناد وڄن پيا. تيشا ۽ چنجور اٿي پيا، اڻٽر ٿي استاد بخاري، مظلوم ۽ مزدور اٿي پيا، ناد وڄن پيا. غزل آهي. سڳو ته ناهي، سنگهر به ناهي، ڇنان هي ناتو، ڇني نه سگهندس. سرير تان کل لهي نه سگهندي، بدن منجهان دل ڪڍي نه سگهندس. رقيب کي به سهي سگهان ٿو، لڇان ٿو پيو پر ڇڄي نه وڃ تون. رقيب کي به سهي سگهان ٿو، لڇان ٿو پيو پر ڇڄي نه وڃ تون. زهر جو ڳوڙهو ڳهي سگهان ٿو، مگر وڇوڙو سهي نه سگهندس. رسيم سرتي، سڏيم سامي، ڌڪيم ڌرتي ته پو ڪريان ڇا؟ حبيب توکان ڇڄي سگهان ٿو، زمين کان مان ڇڄي نه سگهندس. وري وري ڇو ڪرين ٿي پارت، غيور ٿڃ تي يقين رک تون. ترار ڪنهن جي سهي سگهان ٿو، ميار تنهنجي سهي نه سگهندس. وري وري ڇو ڪرين ٿي پارت، غيور ٿڃ تي يقين رک تون. ترار ڪنهن جي سهي سگهان ٿو، ميار تنهنجي سهي نه سگهندس. لذيذ کاڌا، حسين حورون، زرين ماڙيون، مگر خدايا! اتي به ڪنهن جو غلام بنجي گهڙي به هڪڙي رهي نه سگهندس. لذيذ کاڌا، حسين حورون، زرين ماڙيون، مگر خدايا! اتي به ڪنهن جو غلام بنجي گهڙي به هڪڙي رهي نه سگهندس. سمنڊ جو مان بخار ناهيان، ڪڪر پلو ۾ ڇڏين ڇپائي. اديب اک جو اٻار آهيان، سڪي وڃان ته به لڪي نه سگهندس. ڪڪر زمين تي ڄمي نه سگهندا، ٽڪر هوا ۾ اڏي نه سگهندا. قهار تنهنجي ڪلور سامهون ڪسي سگهان ٿو، جهڪي نه سگهندس. پڪن گهڙن کي ڪنا نه پوندا، ببر خبر ٿئي ڇٻر نه چرندا. قلم کپائي رقم سهيڙيان، اهو سبق مان سکي نه سگهندس. پڪن گهڙن کي ڪنا نه پوندا، ببر خبر ٿي ڇٻر نه چرندا. قلم کپائي رقم سهيڙيان، اهو سبق مان سکي نه سگهندس. مڃان ٿو جڳ جڳ جيئڻ گهران ٿو. مڃان ٿو جڳ جڳ جيئڻ گهران ٿو، تڏهن ته تر لئه ملهي مران ٿو. بغير جيون به جي سگهان ٿو، مگر وطن ريء جي نه سگهندس. کيڻ نه ڪڙڪي، زمين نه لرزي، خدا نه روڪي، انهن جي مرضي. جتي ستم ٿئي اتي بخاري، جهلڻ پلڻ کان رهي نه سگهندس.